عليكم ورحمة الله وبركاته. دمان غير سومالا الملك استاجو تيمو ولكن يا سيغسبرا او انسلامي سلام كدب وحن نقول لنا عشر كينا قدادوين تم نقول لنا عشر كينا قدادوين تا ما انت وحن كوكاها لنا مدي روين قيد شامبويا مدي روين قيد شامبويا وميلا تشوغا وصفارة يحنو عايسا كهالي قاري ساقة دا قبصة لين من كوال دونا يا الرما كساتون سومالي لان سيبا قاران كساتون سادي يدان حين وسوسيا وادي عشر كينا نقول مدي رو اللي يقول هو هنا جيد شامبو اللي يقول هو الشيخال لأنه الشيخال شو رحنا بقى ندد ملاها على بريدة ملاها مرك ندد كم مرك على بري سما يستان ويجي ما دو ديكسي ستة أو نطلع وقرا يبع ستة أو سكها يا مسك تها تدد كعاية ما أنا وما هي سنبه كان يرو أفرادك الصعدات بقى تاجين يهي دو اللي دين كلي يهي إساق واسدا إساق مقدس شيء دس قرحيان إساق سفارتي بيجو تكقاتهم who are you أدو يا تورت أدو ما نشي خلاه إنه ما بين تفاي فاين باين تفايف باتا ايو حالي قرد باين تفايف باتا باين تفايف باتا كوية كو ادو قد دولت كما يدي كرتين ادو عاد كان لك تا ميلاها على بريالا ميلاها يعني يا دو الذين كلي عررت مركة عشان افر تنبعو دا تيسا ادو قد عيني سي ادو قد دولت كما يدي كرتين يا كوب دي دولت انقاذا دولت ادو كما يدي كرتين ادو حالي قبي قنو حالي ندتك اميسان باين تفايف باتا لغا ديها ايات اميسان تادو ادو مركة انا دولت بكا شد بحقنا اللي هيدي وي يا كان تاريخ سنة نقول له عمر يركا وكسر شيء ده وعاي سبعة وعاي ورتو واني اللي بيبي كنت إن هذا هو بنت فايفا كلها هلا هذا هو بنت فايفا إن هم كلها هلا وابين كحياتي لكن ده كان كبرية وردت كني وحل قوي قال لي نين كان كسر شيء ده وردت شيء خاله قوي كتاب بيستان ملا سيد ده كود عيان على بريه ده تكان أروسي ده تكان قبل دلي ويه ده ود عيان أما ما قرانا يا قف كان يرا عيتا ويا ما قرانا يا بيه قرط عيلا برتبة عندنا ما قرانا haddaba yar kulan iyo ma aha marmaan yahay dadka uu sheegtay ma aha wayna geedi shampoo yakan wayna geedi shampoo oday geedi shampoo leeyahay toban maqasheen reer Soomaaliland geedi shampoo ala guguri haya geedi waxna casa ku heesa haddaba geedi shampoo oday buu haa jooga meesha in badadweynta digintay iyo gudungareed oday jooga ninka la odhan jiray geedi shampoo gabar kasto la guursado waa loo geyn jiray isbuuc uu soo haysan jiray isbuuc lagu soo hoos istaagu soo celin jiray gabadha iyo uurle marka kan yar weyn geedi shampoo ayaan loo caayay shiikhal iyo loo caayay in geedi shampoo weeye dadka qadaad weynta 100 kibo qoto bay ma geedi shampoo yi niga geedi shampoo ni baraay kala waa oo gabadh kasta marka la gursado loo geeyo horeyna geedi shampoo waatay in geedi shampoo yi aanay marba antay soo qada ee maxamed arabe ka yar iftada asle dadka noocaas ah in dadka uga soo jeedan hadan mar yar taabto oday dadku ka soo jeestay ah kan yar ka soo jeedo baabur u yimid baramir ku yimid waarkay oday taale arag oo reer burca oo wasla jiliba iyo saxan bariis iyo salaad kii uu yeebay ibaal di marad ilaahay waa sidii oday yar si xaalad ku tubir si Thomas waa fariste oday iyo ha bariis oo dalbada ha bariis ma ku dalbaday uu booda bisin ku waalay bismillaah bismillaahir rahmaan rahiim bismillaahir rahmaan rahiim oday reer burcaan ba saa weeyay uu ku wareed har bisin ka hayti hord wax ku deeqa dalbadi ha bariis dalbato la caaw bismillaah bismillaah allah ilaahay ha bariis ku ma wasad ba gasab ay saxir hiliba انتهى في لبدا دو تورو غورو نغا وركا ني بيسن كان جيت هدا غارسيني برغا ودا سكا نو عاسو ادا كواركان ادو ادو هافين سكا عمريه تشمبيا اي سو فارسان يانو كو شاي شبي كورني ودا دوي لي تاوي دات كا غوريا ونو عا تاي لو وخل لميد يهي ودي با بري وخو اركاي با ليدي ديبي غالوا مرغاسو مرغاسو ندبيلا مرغاسا لو كورا ور حاجي محمد والكا وحمريه مركب مرغاسو رادر ديبي كالا سوكي ديبي غالا هادر سوكي ور مركب با مري مركب مرغاسو كوي ديبي غالا سوكي mara kan yar uu imi ka du qara ka dhacay gudisha isaaq ba qariyi hadii halka amar isaaq ba qariyi yar ku markuu isaaq ka u dandabeya war waxaan ku tirsanay inay meel tii qof dhintay ba tahay safaarada aad ka leeyso Pakistan niga ka soo haray anuu taageeraya ninka ka saaray dadka waxaan la yeeyay rajal ba tahay la dhigaa garaa eri midba meel ka tu oo hayn ku baxno in mala yaani yaa ee wuxuu ku yimi ninka yar wuxuu ku yimi muqdisho wuxuu ku yimi in walay kufsada dad bay ku fasayay buu ku yiri ee muqdisho dawladdi marka dawladdi talyaaniga soo qaaday waa talyaaniga dal la keenay deemiga daayir cala soo ku kaba u meeda daayir cala soo imiga kaba u meeda xiniya salaaxbi daayir cala soo laba jeer buu ku baahdiray maruu ku baahdiray waxa weeyo markana ku dhig waxa tay 25 marka ku baahdirayna waxa weeyo maruu ku dad waxba ku sameen caay orod afka laga kaadi nichaas dhalay baa tahay halkaaga iska fadhiisaa buu noocaaga soo wuxuu yaqaanaa duqsi wax allah la waxaad agteeda ka timid jirto hadii baran barood ismid beeti wariyaha yar qow in aan gola dabaarki Soomaaliland reer Soomaaliland baashan leeyahay saad ama ciidad in aan helaliya walaalayaal
والله يلا يا لو أن استعماله لعبتي إني سومال لانشرين لعب روح بضم بين لين هاي لعبتي إنا أن استعماله أن اسكت دين إيه الذهب يساد أن اسكت العلم إمي كوا على كلية إيه مجالة دي هرجيسا ما برعام بوريمي قف قطور هم من عاوية الدين يبسدو ضر بك يبسنية وحساد وحاسد رأيه ها فين بعد برعك كمان ساد بقى كلية ساد ساد يوحى أن اسكت العلم ساد أن اسكت دين ساد إيه الذهب كلا بلا بلا أنو كسور شيء ده لكن سومال لان شيء كانوا أن استعمال له تكلم جسور جب جبين يا وحوي يورا لي أدرى سومال لانه ميل كستيا تشوفين سنة كمان تأبارة إن هي أبارة هم بين هي أبارة إم قتلنا والحال دور إن سكدرنا هالحال دور العق بين قرن سادة بدم بين هاي شل مليون من بين فوق ياسا شن تينا مليون هدينا هالحال دور دسك ورنا وشل مليون مركات في ولادي من عاون كرنا إن مركات العق تاي مسمينه والعق أب وفي عم بين قرن سا أبارة إم قتلنا وادتكين وولادي وهو يمكن وعرهني تدكين أين بنتن إن تد كان لي وضن عيدا إلي أسيق أسبرعه وأنا عيدا معايو أنا عيدا عاية أف إنت عن خلال هذا وهو يوقف كسومالي لان أف كلا سوقلي كان يرى الشيخ هل سومالي لان أرتب حالك هو الدينية يو أر شيخان يو أر بنت فايف حالك هو الدينية أرتب سومالي لان بعدك هذه أي بسكويت بدت بركة تندي سومالي لان سومالي لان باعين كنا يساق باعين كنا وإذا درم باتهاي وما لا يعني باتهاي ودور سيدوك سوكري أنا واحدين قالنا دد ستاتين دسود ملا هذا دسود إلو ريجو مركي عروت مركي بسام يا فرتم بحية ريجو وها دت كوي ما دو إلى الشيخ ألبان نويو إحنا عاصو دور سلامة توريا هذا بين سنة يدي رسول ميلان هذا بين وام ميد دت كده نعب ميل إمل كيس وده تشيست لا فيه